دمسي راديو رناينا زلنا كبرى تخصصت مدب لما أنتي دكتور سابا تسفى يوهانس كاب لوس أنجلس أدومبر إريسات ساتلايت تلفزيون مسانا لا مجمريا حتى كي تفكر اللي دخي أتي الخزارب كب تفرد كي تعم أتمسي جناينا أتي هايش أوكي يعني لك كبرتي هبلي سابع حفتي لعلو كله بشمين بشم كلهم تخطاتلتي دمسي رادي أرنان أدالوتان كمسكنا كفتو حتى تقبلكي أبزي كتقربي فقادنيا مهانك بتعمي إذا حقوس يغني لك بلا كفتو أنا بدأم يغني لي يوناتان I enjoy your shows كله كوي كتاتلو انت زي بالكو تنستخطاتلكون تحدو تحت the way you make your guests at ease. I like it, so I'm very honored to be on your show. Thank you so much. بتعمي غني لي سبع من البات أبزي لنك أنا زين سمع زلنا بزعبا إيريسات ساتلايت تي في تحنتي اللاتنا لنا نحبنا لا ما سي هزبي إيرترا كاب تي في إرح حليفو خالق تزوله هلو كنتات ككاتاتل لازق التلفزيون لنك أنا تبق ورا يسمعن زلله سبع حفتي اسكبوا جنكي انتي تقات إيمو انتي وريدنا انتي وريدكم what's going on زياد بالكايا هتو نحنا ونحتو زلنا هتو يزقرمكا اوكي جن كم زبالكايو أنا كم كابتن مسرتين كم عدا منبر نايزي إيرسات إيرترين ساتلايت تلفزيون زي عدش عمت كابز جمر ولا مود أتا نايز حالف عمت جميرو زنابرة هرقوز قوزن كالولاون نعنا راح هنا كم زبالكاينو كله هزبنا وشتنا بدأ كنزلو عشاق إيلو زلون دقاسي إنو زلو قداي سلاد هنا هكا خايخا نزل ما خبر هون هوز أدل سلاز هاب كانيك با عزيزي كمسكني دل بشماين بشمتي بورد إرساتن مالتيو إذا قاعد مزلو I think بحنت على الجلسة أنت هوني قوبتا take over كم ريز بحال قوبتا take over يو مخنياتو قال حنا بزيادة كال زيا سرحتني تات زنبرو نزيات كال بزه قاو من قدي يجي قوبيت أما يوم زلو أكايتي ويدما مرحتي نايزي تكال عبالات بورد إرسات دما كابت كله نايزي تكال ساتلايت بلو سوشيال ميديا أكاونتس بمولو كاب إيميل كي تعرفه عاد يومنا بدقي تلوكيتنا ينازلنا مالتي سلزي كمو يزلو إذا بخمنتاي تبقيسو نسبة توقن ملاش تخوينو قال لما قلتي زوات أنيرو بزعبا هذا مدى بستسرها نقو زملكات بورد بتا نايتاتكال ميديا بوليسين سنة مقبار قالتينينا تنتمركيسو زوصلو مبرهي ويدما مقلتي ناي بورد بقوز تلعالة everything went south بقى حجي بس هنا درجة بخما عياتا ما بقسيت كما عينا نحنا زفلتنا يوم على تكون بورد نحنا كل كلهم بورد رسالة قبر له بدهريو هجي انتايو السوق راح يكون دو يخل زبل هتوتاتنا ملسنا زلنا مالتي معناته السوق راح يكون يكلنيو زبلهم مدمدم تا دارغا زبصحنا كوينو يسمعني ስለዚህ فك حنت مغلص نيرا بزعባ ز حدز تفنو مدب اب إرسات نو تغبره مغلص بورد مسوصا بدهريو አባላት ቦርድ ህግዳሲኩም አባላት ቦርድ ካብ ስልጣኹም በሙሉ ክትወርዱለኩም ዳህራይ አድማናይ ሰራተኛታት ገይሮም እቲ ዞም አሕዋትና ህጅነዛ ተካል ገቢቶም ማዘለው ማለት እዩ بزي هجا من قدي نتي هزبنا دما نزحلف كابلت إسران شوعتن تحساس نايز حلف عمد سقاف جي إسران قالن معلتي نايز حدش عمد هزبنا قدم حموش تعمد قدم إرسات مجمارنا زنبرنا بريتا سألمات عتيلو مالتي سلازي زما بدعمي زسكف زحزن أنا كم جمارتن بعلت رأي نايز ميديا تكال بدعمي يسمعني يحزننا ندمه سابع حفتي حجي نعاخد راح زي كونسي بزح سبي حزين بس تقواني فزولو قداي كم تبالكني أب لوس أنجلس يونايتد ستيتس أوف أمريكا هندي خطقمتي مجمريا لوس أنجلس كسمع كاللغسي انت يزرعيني مجمريا مثلك هوليوود يزرعيني أوكي أب هوليوود خاء تزبلت أنا أعلم فيلمتات يسرح دراماتات هجي زي تقواني فزولو زي نكاتاتلو زلنا بقداي ناي إريساتي ما
ناي بحق خمي عينة دراما فيلم مخوني لإذا حاسب مودعتو دا يتصبق قنبر حجي I don't blame you. Would you be director كوين كانت نتا دراما كتكايد أنت خيلك I think you're right. We might even make money. ناي بحكي ما لتسي حجي سابع حفتي حجي لو كيتو منا إيميل أنا عتيو منا تي أكسس ناي سوشيال ميديا قلقت بالنت أني حكنو تي خال بسوشيال ميديا كاتاتولوز قنوخا قرب حجي دفرك لكن دي نسخي خولو خمز لكوت كيو نسخي خولو خمز ونن كيو قباريتن حداقيتن مخان كي خم إيزي قلت سو عينا يتحكي اوكي صبقت توزيع حق خايخا قداماي ነገር ነቲ ከም ዝበልኩሃ ብሸነኽ ቦርድ ናይቲ ናይ ሚድያ ኣክሰስ ተዓፂና ስለ ዘለና ነቲ ህዝብና ኣትና ሸነኽ ክንህቦ ናትና ሳይድ ኦፍ ዘ ስቶሪ ክንነግሮን እድል ኣይረኸብናን ማለት እዩ ስለዚ እሳውን ሓንቲላ ማለት ስለዚ ሓንቲ ሸነኽ ጥራሕ ክሰምዕ ተገዲዱ ነይሩ እቲ ህዝቢ ንኣኻውን ወሲካ ማለት እዩ ስለዚ እቲ ለኩታቶ ይሳባ ገለ ዝበሃል ቀዳማይ ነገር أنا حنت سبي أبورد ما شوعت نيرنا actually كنا كجمر خلو شوعت نيرنا هجيب كشدي شيء نازلنا أتي ملوكات جلا زبال بنتايم سبقي سو مسلكا نتي نايت بانك أكاونت يوم لو كيتومو بفلاي نابايزت بوزلو إذا كنت هاي مسلكا أتي إلى إسرائيل شوعت تحساس أكيد إسرائيل نبر هونا هنوك تغلى كاب أنا زخونتات سلزبرت عني سلزجبر اللي كاب كله نطفتات أقاريسة عرفتين الله زبل إيميل مسمى أنا كم بورد هجاون تعنا نايزات الكلن فاينانساوي كوناتات نايزات الكلن حلافنا زوسد بورديو كلا يكونه كايد سرها يكونه كلا سبعة يكونه بورديو سلازي السواب عرفت سلازي هاونا رما درجة كله نجر أب تحدو يناغ درجة قديك نارينا تبنا سامجنا نايكونن مالتو سلما هذا دخمات ويدما جيجاناي بوردونيو مخناتو تي كله financial access ولا digital assets بمولو أبوردكس أن هنيرو مزهون سبعة كيدن كمبيتي كاشون دا جبر كاي نيرو إنه يسون ناي عم سافر سراتون سلازلو ما أتسكستايلو قد لتاتون على لوتنا ناي بورد بت ناي عم سافر سرات مخنات مالتيو كمو سلادس أنا جيك نسواب عرفت خيدر له سلازبلا تبورد حلافنتون تايو to secure the financial كوناتات نايتا تكلم secure مقبارو دما وحسنات متا مالت كوين أجرنا تجنزب زخدو يلنا له أبت بانك له أبت سراحة أدما أجرهم تراو سلازبلون بر زخون يكون سراحة زادل دما نمقبارو ready يزلو مالت سلازي تعزوز تحجر جنزب يندنا برسات أبوتو يزلو إذاعة إيرينا صوت مستقل لإريتريا أبدم تسير رادي إيرينا نزلنا كبرات تختاتل تمدب مسانا أدوم برناي إيريسات ساتلايت تلفزيون دكتور سابا تسفى يوهنس كاب لوس أنجلس يونايتد ستيتس أوف أمريكا زلا سابا حفتي حجي تي نابنت إيميل كم زمت كاب ما تسي تمدب زي كايدوخم بعل هنوك بعلاتهم كاب سرحة أتوكم زبوليخ تقلت زلخي كم زين نسمعون كاتاتلون زلنا جن بعلخ خمسة علخ يوم يزقلت زين أين يتحكي I think زي أسبوع علوم زخارد هاي مثلاً بعلوم صراحة عدما غيرنا تطابينا ينال زلنا في بورد سقاب مولو زورد أنا سرهني نايلو ما جمرتها كمان زمات أنت عينيرو زمو زي تخولو سلازلوس دموس كي تخفلو سرهو يكورم سرها تانية تزبل ما تيو مالك أوكي ثم زي تخفلو تبعيلو بورد نفسه كفون عطارينا كلهم كم تخفلون كمان قال يوم دبل تريبل أقدمهم كم تخفلون أحباري تعرفينا مالك سلازي أيتخفلنا نزبل حتى مستملسة دحراي مو بورد مولو كيورده سرعة أطوابينا لنا زبل عد ما غيرو مالك زبالهم زبالو أبي ميلاتهم زل أب proven حقي مالتي بعلوم نابقله ناي مسترا هواي لوم زغبرو هينو كاونا بعلو زبلو سمع هو نحنا نزيوم سرحات أب كاب سرحة أطوابينا يومسي بقى كملاسوس بتعم يوم زدليلو بعلو أباكي بعمل لازم سي تحقي زي مالتي تسبكا من الباش بناتنا شنك زلو سلدا يسمعو نخايفلطو يخيل خاوني ግን እዛ حقي زي عبايتا زلون proven كرغاغ زخيلون
بمرتو بإيميلاتن بقلن زلو مالتي سابا حجي تقندي تهزبي زدليو انتا مسلك كيف زي ساعات زي نعخون نردأ كخون تا زأمنوان زتصبيوان زفتوان نتا تلفزيون إرترا إيري تيفي تبهالسي أنصارات أتو زبالت نتي أوشت هاجر زول إرترا إنفورميشن تم حلال في نبرة تلفزيون يا خمزيلا وديقة فحيلا سبكري أخلو أوف كورس يردأ كخون زلوهم شجرسي جزعت يوم كرر يقولوا زي كل مهنيات انتهيوا ما عرق الدزي وي كم انتهي تلع إلو زكولو بأساس كنجارنا مهنياتو سي حدش قبله من أبص بحز ما تسأي مثلني كم تعذابي خم نايوشت زي فلت كوين غير يخلقه كم زي قال نتأكد بز ما تسمو ده حرست توكسخهم وين الرأيين الله يقاقت الله تقر من تغلي خي أنا ونادي كموي مساق يسمع مع أبزيا مهنات بتاعنا هندبت كوينونا بفلاي نبورد سي دبولا يكونا مهناتون تايز نجار زي هجنايت بورد زوز أو مجلس بس عبازي حد زموتها جنرال كهونا يكلنيو قال ده أكلوا لو بتعمل ناس من بينا مالت we were caught off guard بقى هم زي حسب كا دبولا زور كم يكونونا مالتي مهناتو كم زخونا يكل محنت مجلس سي كم زي عينات فحفانا كم زي عينات شنخ يسكا هو مبالن عبالات بورد هكدا فيهم مبالن لما قالينا مو توم ناي عندنا ديكتاتور مرها زلو كترفينا حلفنا يوزلنا بات ديكتاتور زبلونا مالتي هجيتي زس نحنا أنا كما هاي حاسة مالتي it has to go كابتي نحنا سيرفيس زقامتنا يو وزعي كلمة هلو لو ومبر زياس كتكون يتخنان من تقال زعكل كفرسي مهناتو نحنا قال سناسكو تكالوا سرارها ديمقراسيا كايدا قواما كايدا هجاونت لا يكونن هجي زغبر زلوكو هج مفراس تكال مفراس بهج زي مغزاع تخائلካ زي مترداديኻ زي مخاد يزلو ስለዚህ ኮት ንቃውሞ ወላ ንቃለሰሉ ዘለና አንጻሩ ንኸይዳለና ማለት በዚያን እሺ ተካልሲ ንኡ እንድህር ክንጻውሮ ወይ ዘይከና በትሕት ሕጊ ኩልሃና ዝኾነ ሰብ ልዕሊ ሕጊ ይኮነ ዝኾነ ሰብ ኣነ ልዕሊ ሕጊ ሰሃን ትሕት ሕጊ ዝኾነ ሰብ ኤረሳት ከዓ ትካልያ ናይ ውልቀ ሰብ ኣይኮነትን ናይ ሰብ ኣይኮነትን ናይ ባዕላ ዝኾነ ምንነት ኣለዋ ተምንነት ድማ ትካልዩ ትካላዊ ምንነት ኣለዋ ስለዚህ ታትካል ለውጣቱ ሕግን ስርዓትን ተኸልቲና ናይ ምኻድ ናይ ኩላህና ሓላፍነት እዩ ተዘይኮነ በህግ ከነታቲና ዲሃኒ ስለዚህ ኣነ ኣብኡ ዘለኹ እቲ ሕግን ሕጋውነትን ካብ ዘይምርዳእ ክኸውን ይኽእል ወይ ድማ እንታይ ከይገብሩ ምሻለካ ብልዕሊ ሕዋትካ ኤርትራውያን ተኮይኖም ዘሎካ ኣረኣያ ከምቲ ካልእ ኣይከውንን ይኸውን I don't know هجي حتى زلها حتى أنا حتى لهم ساعة مالتي ترى لازم أعمل زسكفن زجرمن كنا تعطي بقى زي سنبت مالتي أبزي عندي كر عندي أتنيها دكتور سابا تسفاي وهنسي تنات كدكتوريت كونفليكت ناي سبنا مفتاحي وقال شجر من الزجات أمس كم يحكي تكن وعلها conflict analysis and resolution اوكي ما حجي انا اخي خوك انت هون كزخت فتح زي قالك وا انت عايز بحال داغا انت عايز بحال دغا خمسه دغا زي كورس دغا خمسه انا حكايو اوكي it's a very good question ترى دهاني it's in fact now is the really a teaching moment comes in تمرتي كبلو دفر مغنياته انت مكتوكا اتي زخونه يكون اقام كتفتن تهونكا كونفليكت فتن تهونكا نابتي مثلا منشي ويد ما تايز روت سوري خاتخ نابتي ملكتات يكون كان you go back كابي تبدل لازم احنا انا هجي مامي زلهو ازي مغلصنا زبورد ازي جنرال ناي ኤርትራ مسمته symptom triggering تحابي وقال صنح نغرات يوتريجر برت سور كالي هجي انتايو كابتي سوري اللي زحاسو انتايو ناي رأي فللي يالو مالك الزبور كم رأي نزاتكال كم مريح غيرو زقمطو አካይድ ስራሕ ነበር ሄኖክ ሃውና በሎ በትሕቲኡ ዘለው አይነጸረሎምን ማለትዩ ወይ ድማ ከንጸረሎም አይተደለን ነሩ ማለትዩ እብዚ ቦርዱን ሓላፍነት አይወሲካ ሓላፍነት ነው ስድ ማለት ምክንያቱ እዚ ቀንዲ እንታይ ራኢ ናይ ምስራጽን
ናይ ራእይ ናይ ድፋዕ ሓላፍነት ናይ ቦርድ ማናቱ ቦርድ ዘቐምጥነት ራእይ ዲፈንድ ቦርድ ስለ ዝኾነ ሕጂ ከም ዝበልኩኻ እዚ ታሕታ ምስተፈጥረ ቡሽና ስጋብ ቦርዱን ብኸም ቡሽና ክንፈትዎ ንኽእል ኢና ዝብል እምነት ስለ ዘለዎ እዩ ባይ ዘ ወይ ኣብ ደገን ኣብ ጫውጫውን ገለመለ ዘይዳሃብና ማለት እዩ ብዙሕ ሰብ ከምዚ ትብሎ ዘለኻ ክልተ ከይሰማዕካ ይፍረድን እዩ እንታይ ኩምኩም ዘይትዛረቡ ዝብላል ኣነ ቦልቀይ በዓልያ ዘይብሉ ቴሌፎናትን ክሳይ ዝመፅን ሕጂ ብውሽጥና ክንፈትዎ ንኽእል ኢና ዝብል እምነት ስለ ዘለዎ እቲ ሓደ ምናልባሽ እቲ እምነቱን እቲ ኮንፍሊክት ሬዞሉሽን ከም በዓል ኣነ ከም ትምህርቲ ጥራሕ ዝተምሃርናዮ ዶ ይኮነ ካብ ተመክሮን ዓበይቲ ሰባትን ለባማት እዮም ኣብቲ ቦርድ ዘለዉ ነዚ ዝገብሮስ ዓቕምን ልዕሊ ዓቕምን ዘለዎም እዩ ማለት እዩ ሕጂ ከምኡ ዓይነት ስለ ዝነበርና ማለት እዩ ሕጂ ኣይተዓወትናን ግን ስጋብጅስ ኣይተዓወትናን ብኸምኡ ክንከይድ ማለት እዩ ስተል ይፍተን ኣሎ ሰብ ሓፍተይ ለባማት ስለ ዝኾኑ እቶም ኣብቲ ቦርድ ዘለዉ ሲ ነዚኣ ከኣሊላ ዘይከኣሉ ምክንያት እኳ ምርዳእ ኣብያትኒ ምውራድ ኣብያት ንብሓፂ ኣጊድ ክነገረኪ እወ እንታይ ይመሲሉካ ሕጂ እቲ ኣብ ዕለት 30 ኣኺባ ነይሩና ቦርድ ሲ ነዚኦም ህዋትና ኣድማ ምስ ገበሩ ሰምኦም ጥራዕሎም ክንሰምዕ ኢልና 4 ሰዓት ኣኺባ ጌርና ኣሎ ዋን ኣፍተር ዘ ኣዘር ኣብ ልዕሊኹም እምነት የብልናን ፀጊ ኣይኮንኩሞን ሄኖክ ከመይ ጌርኩም ንዓና ዝብል ቃል ብቃል ከምዚ ተጻሒፉ ዝተዋሃቦም እዩ ዝመስል ዞም ኣሕዋትና ነዚ ቦርድ መብዛሕትኦም ከማን ሪኦምና ኣይፈልጡን እዮም ኣነ ንዓይ ምናልባት ተፈልጡ ነበር መፅ ካልኦት ብዙሕ ኣይፈልጦም ከምዚ ዓይነት በቃ ኣይትጠቅሙን ኣይትረቡን ዓይነት ነይሩ ኤኒዌይ ብዝኾነ እቲ ከምኡ ሰሚዕና ድማ ህራይ ሰሚዕናኩም ኣለና we take this seriously ክንመለሰኩም ኢና ገለልና መስለ በቃ ከምዚ ታይም ቴብል ግዜ እንዳተዋሃበ እንተዘይወረድኩም ከምዚ ክንገብር ኢና እንተዘይወረድኩም ከምዚ እንደድገም ኢና ዓይነት ኮይኑ ማለት እዩ ስለዚ እቲ it takes two a tango ነገራት ክትፈትሕ ክልተ ኢኻ ቁርብነት ክተርኢ ዘለካ ማለት እዩ ሕጂ ካብቲ ሓደ በቲ ሓደ ሸነኽ ኣነ ቦርድ ጉድለት የብልናን ኩሉ በቃ ፐርፌክትና ንኸዱ ኣይኮንኩን ድብል ኣለኹ ማዓት እኹል ተረፍ ድኽመታት ኣለና ቦርድ ሕጂ እቲ ሓደ ግን እቲ ዘሰክፈካ እንታይ እዩ እዚ ኩሉ እንዳኸደ ከሎ እቲ ስሚር ካምፔን ናይ ፀለመ ወፍሪ ኣብ ልዕሊ ቦርድ ካብ ዕለት 6 ጥሪ ጀሚሩ ዕለት 6 ጥሪ ጀሚሩ ዕለት 14 ጥሪ ቀፂሉ ዕለት 20 ጥሪ ሰሊሱ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ንሕናስ እቲ ሚዲዬሽን እቲ ሽምግልና እንዳኸደ ከሎ ማለት ኣብዚ እዚ ዝግበር ዘሎ እጂ እዛ ግደፉ ይግበርን እዩ ከማይ ትግበሩ ግደፉ እዚኣ ሚድያ ቀዳማ ነገር ዝና ኤረስ ፕላትፎርም ንፀለመን ነታልቦይድ ኣይኮነትን ህዝብና ተተንቀ ከም በባልካ ከማን ራእይና ኤረሳት እንታይ ብል መስለካ ተልእኮና ኤረሳት ምቕራብ እሙን ሓላፍነታዊ ዘሻራዊ ዜናን ሓበሬታን ንምሕባር ንምስትታፍ ንምዝንጋዕ ከምኡን ንምህያል መላእ ሕብረተሰብ ኤርትራ እዩ ሕጂ እቲ ሞያዊ ስነ ምግባር ድማ ጋዜጣዊ ንጽሕና ቅንዕና ዘሻርነት ሓቀኛ ኣሳታፊ ናይ ልዝብ መድረክ እቲ ዘቐመጥናዮ ገርመከ በቃ ቢግ ኤንድ ዳንዲ ዓብይ ነገር እዩ ሕጂ እዚ ዘይኮነ ሕጂ ዝኸውን ደሎ ኣብዚ ሓድሽ ዓመት ከትጅምር ናይ በቃ ቆይቅን ናይ ፀለመን ናይ ገለመለን ሕጂ እዚኣ ንባዕላ ንመን ትሕትቶ መስለካ ወላ ከምኡ ዝገብሩ ዘለው ሰራሕተኛታት ኤርሳት ኣይኮነን ትሕትቶም ንቦርድ ዝሕትቶ ምክንያቱ ቦርድ ሓታቲ ነታ ከምታ ዝግባእ ራእይ ዘይከደት ማለት እዩ ስለዚ ብሓደ ሸነክሲ ክልተ ኢኻ ኣብ ሓደ ምርዳእ ክትመፅእ ዘለካ ኣብ ሓደ ኣትሊስት ክትኣምን ኣለካ ነዚ ነገር ክትፈትዎ ከም ትኽእል እዞም ኣሕዋት ወመነዚ ሽግር ክትፈትሕዎ ክትላዘቡ ይከኣልኩምን ማለት እዩ እንታይ መስለኪ ብዙሕ ትእዛዛት ስፔሻሊ ካብ ቦርድ ንመፅእ ከም ዝነበረ ከምዚ ዓይነት ጋሻ ኣይተዓድሙ ንኽስቶ ስለምንታይ ዓዲምኩሞ ከምዚ ኣይተምፁ ሓንሳ ከምዚ መፀካ ከሎ ባዕለይ ኣብ ሜድያ ስለ ዝሰርሕ ኣብዚሲ እመን እኒ ሰብ ሓፍተይ ራድዮ ኤረና ሓንቲ መዓልቲ ንኽስቶ ምፃየ ንኽስቶ ኣይተምፃየ ኢሎምን ይፈልጡን እዮም ኣም ፍሪ ተረዲኽኒ ግን ከምዚ ዓይነት እዛ ዝተመሓላልፉ ነይርኩም ዲኹም absolutely not in fact ኣነ ሕጂ እዚኣ for the record ከነዕብዮም ድማ ትሰቡን ዘይ ጽቡቕ ብርዲት ዘይብሉ I don't know what kind of honka ኤረሳት ክጅምር ከላ ንኹሉ ሰብ ኣይኮኑን ዘሳትፉ ነይሮም ዞም ጋዜጠኛታት ኣሕዋትና ሕጂ ቦርድ ብዙሕ ነገር ካብ ኮሚኒቲ መፅእ ካብ ሰባት ይድውሉና ገለ መለንታ ኮንኩም በዓል ክስቶ ናይ ገለ ሰባት ናይ ገለ ሓሳብ ዘለዎም ገለ ዶ ይተምፅዎ ንምንታይ ሞ ይመፁ ክመፁ ኣለዎም እምበር ዝብል ማለት እዩ መደብ ንሕና ናይ ቦርድ ሕጂ እቲ ኤረሳት ክጅምር ከላ ብወለንተኛታት ኤርትራውያን ጀሚራ ከምዚ ከማይ ማለት እዩ ናይ ጋዜጠኛታት ሞያ ይብልናን
تدليت إتو رأي رهي نيرونا حزبنا أبناء حريتا حقوا الماتن سلازلو كم يجينا نزيا نملا زبل حساب رهي زلنا مالتي سلازي بخام عز تبقى ستعمل سلازي ولا رأي كنت أحفو خلنا تي guidelines إننا زوج أنا يقول ما نبقى كستين دعوة كمان تردي هني زناي كان مدين أبصر هيك هتفلتو مالتي تسابوني هبركة أوكي مو خمسين نقول سلام تايم وزياس الناس ناي كلهم إيرتراويان دمس خاب كونتسي زخل كلن ليلان زبحال زفر حساب كله يبلون إلو بورد ناي كلتاشين سران كلتن مسكرة نزنبرة عقاتي زنبرة مخناتو it was open نزخون كترقم زنبرة guideline تبعيلو تعمتا عليو هتي كمالي مسلكا توم جاز إنياتات زيد عليو كمارس اليوم كمتو كفينس اليوم كمتو دلايوم ناس ناي جازت إنيا جزئون ساعتون أقمون سجاب زف كده دلاي سو كمسة board has no say on that in fact أنا مور سبات كبزفالتو معنا يزي نفسه كفهم من تحديد كابير ساز اللغة زينتها نكستور لكم مور حبريتها هو ما لتنو سب كونكت يقبلون تزلني كان هو بارد بحال سيل كابيكم دمت كمان نجو كرداني كاله إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمسي رادي إرناينا زلنا كبرى تختتلت مدب لو ما أنت مسانا دكتور سابا تسفى يوهنس كاب لوس أنجلس أدوم برناي إيريسات ساتلايت تلفزيون إريترا زلا سابا حفتي حنت خفتن من البات نعخون رداء كخون ناي زعامت زي ناي نيو يير جيفت نهجدف كمزة عينت عبي ساتلايت تلفزيون خمزي عين شجر كجات مخلو تستبيكري قالوا of course ترديكي هجس ماسي عندي ذا ساتلايت تلفزيون من مصر تاسي بايتا ناخد كونو نتي دمص زي بلو حزبي إريترا دلاي فتحي ماسي أنصار كلك خلقو حجسي مساعدة طويلاس اتحق إن ختم محلالف سبيشالي نتي دمص زسعان حزبي دلاي فتحي مالتيو هجي تعنت الرأي عليك بس سأن مرددا كم زيلو أبزي عينة شجر زوادي قطري أخلص كم يسمعك انتهى مقبلك هاي نقل أحواتكم لما جمعت هاك زي أبي وتيسي usually بتكرني أنت كم تبع عندي very optimist كم زي تسفوي وناتي على الرأي مالتي كم سب هجي بزخوناتك نايبهك إيز بلكا I started كمزي pessimistic زخونة نجار كسمع عني جميل مالتي. سلام تاين تيل كاني. أنا شيء كم ترى سبات يكونون نزوم من سيات حواتي من أسي زريهم. ناي مسعيد إترا مراتي زريهم أنا نفسه كفكر يوم كله نوع يزرعين أنا. زيوم يوم ناي مسعيد حجرنا تاريخ حزبنا زقيرو. ديمقراطية فتحاوية قوامية إترا زمره زمسرتون زيوم يميل يزقبل. هجي زياه كمزي عينت نجار هجبرو هجك كفرسو لأن هجك خونك فتنو خلو نتكال كفرسو كهنددو خلو ما بزحتو زي مفلات أنا كذا كبروي كذا كريم كله يحزننا معلش نعمل تاي كاي يمرسنا مسلكا أتي كم حبرة كم سوسايتي كاب عدنا لاي جبرنا معلش زخون يكون فتحاوي رتعاوي هجاوي تكالاوي زخونة نجار تمكرو يبلنا عبي هوتنا بملو زعابنا زنا كلها ناسي كابوجنا بوج توم زعابيو بوج توليدهم أبوج عبيهم أبوج يارجلو توم أحس لهم كم توم نعشتو خا أب كم تايز بال نشمون دجوري من سايا تي نزاير تلاقين مس نورز كوريا تودادر إيرترايم أبيهم زم قلوت تمرتي يلا قطبا يلا سرح يلا مقبي يلا تردي خاني دعاء زبال حاجة نجس تتمكرونا ناتو ناس أبراقي لسكا رفلكت كمزي قام كجبري يجبرنا له مالت نعيسي بقول كأي زيادة حلفت كل تسلسل سوون كنقرأ كاي كلنا هابيناي مستنتان جزيه بون مالتي ونتي نهبرة سبنا كردو ناي بعد الرأي قبل إلين قبل كالو تحواتي إفراويان زلني الرأي أنا صبي جمجمو زخ على نجزيه ليش حسب مخنياته أنا هاك انتهي بالخ بزي عقد أمي زي أسي
መማሕሪት ኮይና እንተ ዘይሓለፈት ኩላና ክንከስር ኢና ማለት እዩ ኣነ ሓደ ነገር የገነጃታ ኦፕቲሚስት ፐርሶናሊቲ ናተይ ኩል ሰዓት ሲራ ትወፅእ ዝበለፀ ዝዓበየትን ኣሳታፊትን ዝኾነት ኤረሳት ካብዚ ጎሊሃ ከም ትወፅእ ዝርኢ ኣነ ኤረሳት ክትጥልያ ኣነ ሎምን ለኹ ጽባህ የለኹ ካልኦትን ከምኡ ኤረሳት ግን ከም ትካል ክትቅጽልያ ክትቀጻልነት ድማ ክረጋገጽ ኣነ ብውልቀይ ዝከኣለኒ ዘለኒ ክገብር ማለት እዩ ምክንያቱ እዚኣስ መማሕሪት ትኾናል ትካል ክትቅጽል ህጋውነት ክቅጽል ህጋውነት ክድንፍዕ ኩላና ኢድና ክነበርክት ኣለና ማለት እዩ ምክንያቱ ብዘይፍላጥን ብትፈውዞ እንዳበልና ትካል ኣብ ምፍራስ ከይንርከብ ንነፍስና ህድእና ግምግም ከዓ እድል ይበና ካብኡ ከተማሂርና ከዓ ትካል ከመይሰር ብፍላይ ዘይ መክሰባዊ ሚድያ ከም ኤረሳት ዓይነት ከመይኹን ከመይኸይድ ገለ ዝብል ክንማያጠሉ ሞ ከምዚ ህጂ ተገብረና ዘለካ ኢንተርቪው ካልኦትን ከምኡ ብትካል ኣሰራር ፈላጣት ብሕጊ ፈላጣት ምሻል ምሕደራ ፈላጣት ኣምፂኻውን ንስኹምን ካልኦትን ጋዜጠኛታት አይ ቲንክ ንህዝብናሲ ነዚ ኣጋጣሚስ መማሓሪ ክንገብሮ ይብል ማለት እዩ ስለዚህ ሲተምነታ ያቲኝ እሱ ካዝራየኒ ኣብዚ ሰዓት እዚ ሰው ሓፍቲ ሕጂ እቲ ኤሪሳት ክትቅጽል ያክትብል ንኸለኺ ኣብዚ ሰዓት እዚ እቲ ሳተላይት ቴሌቪዥን ጠጠው ኢልኩም ዘሎ እዩ ዘለኒ ሓበሬታ ሓቀይ ዲ ወላ ኦኬ እቲ ከም ዝበልኩ ሕጂ ብዘይ ህጋዊ ጎበጣ አንዲ ዘሎ እዚኦም ህዋትና ብዘይ ህጋዊ ጎበጣ ማዮም ዘለው እጂ እቲ ዝሓለፈ 22 መዓልቲ ናይ ስራሕ አድማ ደው አቢሎም ስለዝነበሩ እቲ ናይ ቀደም ሪራንስ ከምዚ ምሻለካ ናይ ቀደም ፕሮግራማት ይደጋገሚ ነይሩ በዛ ከሚካ ኤረሳት ናይ ኤረሳት ውሽጢ ዝግበር መደባት ጥራሕ ይኮነን ተፈኑ ልዕሊ 22 ዝኾኑ ካብ ዩቱባት ዝፍነዋ መደባት አለው ከም በዓል መስትያት ቤትና ፋኑስ ኔትወርክ ዳሃይ ኤርትራ ከፊሎምን ፕሮግራሙም ዝገብሩሎ ከም በዓል ሬዲዮ ብለና ጀህራይ ከም ቲቪ መለይ ስለዚህ እሶም ፈነዎምሲ ይቅጽል ነይሩ ማለት እቲ ኤረሳት ዘለው ሰራተኛታት አይን ሰርህና ዝቦርድ ከይወረደ ደዋቢልና ስለዝበሉ ጥራህና እቲ ዴይሊ ፕሮዳክሽን ተጠዊሉ ነይሩ ማለት እዩ ስለዚህ እቲ ሳተላይት ኣብ ኢድ ቦርድ የለን ሶሻል ሚዲያ ኣብ ኢድ ቦርድ የለን ስለዚህ እቲ ናይ ቀደም ፕሮግራማት ይፍኖ ከም ዘለው እዩ እንና ንፈልጥ እጂ ቦርድ ከዓ ነቲ ሓላፍነቱ እዚ እንታይ ነው እቲ አክሰሳት ምስተረክበሉ ድማ ሙሉ መደባት ናይ ኤረሳት ብዝበለጸን ብዛሕሽን መንገድ ከም ዝካየድ ክገብር ማለት እዩ ሕጂ ሰብ ሓፍተይ እቲ እቶም ኩሎም ኣባላት መደብ ዘቕርቡ ፕሮግራማት ዝሰርሑ ብኩሎም ሕጂ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ጎንኹ ወይ ምሳኺ ኣለውን በይኖም እዮም ኮይኖም ካልእ ፕሮግራማት ዝሰርሑ ዘለዉ ሓቀ ኣይኖት ማለት ካዩ እናተናወይ ሕጂ ከመይ ዳ እሞቲ ኤሪሳት ክቕጽል ትብልኒ ዘለኺ ሃው ካልኦት ሓደሽቲ ዲኻ ተምፂ ወይ ኣይተረዳን ኦኬ ባይ ዘ ወይ እዚኦም ኩሎም ኣይኮኑን ኣድማ ገይሮም ኦኬ ኣድማ ግናዮም ዘለና ኢሉ ባዕሉ ሄኖክ ተዛሪቡ ነይሩ ከም ዝበልኩ ኣብገለ እጂ ኣድማ ክገብሩ ተገዲዶም እዮም ማለት እዩ ከምዚ they are ጆሆ እዮም ተታሒዞም ማለት እዩ ኦኬ ሓደ ክሉ ኾኒ whatever reason ሓደ ሸነቕ ጻጊ ሒዞም ዘለው ከም ዝበዙ ጆሆ እዮም ተታሒዞም ዘለው ክሰርሁ ድልዋት ዝኾኑ ነዚ ነገር ከዓ ተወዲኡ ክርዩ ዝህንጠዩ ዘለው ከም ኩላና ማለት እዩ ስለዚህ ኩሎም ኣይኮኑን እዚ ሕጂ ከም ዓይነት ፐርሰፕሽን ንምፍጣር ነቲ ሰብ ክስታይ ንምግባር ካለ ድማ እዚ ኩነታት ምስተፈጥረ ነዚ ኩነታት ንምሕጋዝ እንታይ ክንሕግዝ ዝብሉ ብዙሓት ናይ መደብ መስራሕ ናይ ምንባብ ናይ መጽሓፍ ኤዲት ናይ ምግባር ተመክሮን ክእለትን ዘለዎም ብዙሓት ንቦርድ ይረኽቡ ዘለው ማለት እዩ ስለዚህ ንሕና ብዝቀልጠፈ ነዚኣ ክስታይ ኣብቲ ህጋዊ መስርሕ ወይ ድማ በቲ ንኸዶ ዘለና ሽምግልና ነቲ ኣክሰስ ምስ ረኸብናዮ እቲ ስራሕ ቅጽሊ ማለት እዩ ክሰርሕ ፈቃደኛ ዝኾነ ቅጽሊ ይስርሑ እቲ ሓደሽቲ ካ ክመፁ ድልዋት ዝኾኑ ካ ክጽንበሩ እዮም ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኤሪሳት ሳተላይት ቴሌቪዥን ኢልና ክንሓስብ ከለና ኩሉ ሻብ ካባይ ጀሚርክ ማለት እዩ ኩሉ ሻብ ሄኖክ ይዝራየን ሄኖክ ብጫ እወ ኦኬ እቲ ባሲ እቲ ተፈታውነቱ
اتي تفلاتنتو it's so high نايب حكي حجي كمزا عينت سب كتكسر كلخا عبا كابيتال تخسر لها مالتي ترديغني حجي انت عينت شجر الله وي انت تتصقم مسؤوخ تردلو زي تقولوا مخنيات وي بخلو انقا حتى كحجن ابنت هينوك تيفوزو توي وزي بلو دايركت خمصي لي اوكي تيفوزو برغيد نحمدو خم مخانو اوبن غليصي انا مزم برغيد نحمدي ابغونم كوينه قالسي ولا نعوم كب فاند خمن بشمي كغبري لوزن قاسقسيو سودي تتصقمكم سبحفته سو يكون تصقم انا خبخال منغد كغلصلكا اوكي كم زبالكم سبوي ناي راي نايزا ميديات كراي زخلو نطفاتاتون سرهون توفاتون ወይ አይተረድኡን ጸኒሁ ወይ ድማ ህጂ ቀይሮ ነው ማለት ምክንያቱ ናይዛ ሚዲያ ስራ ሚዲያ እዩ ናጻ ዘይሻራዊት ኤርትራዊት ሚዲያ ያዚያ ስለዚህ ናይ ኩሎም ኤርትራውያን ቮይስስ ያተካይድ ማለት ናይ ዝኮነ ይሁን ጸግዕ ሂዛ ናይ ተሓደ ጸግዒ ክትከውን አይትኸልን ያ ስባይኖም ህጂ ነዚ አክሊ ህጂ ኣብዛ ጃንዋሪ 6 ዝገበርዎ ቀጽሉን ዝገበርዎ ዛዕባታት ኣብዝናይ ኤርሳት ፕላትፎርም ተጠቂሞም ዘነጸሮ ዘንድራሉ ሄኖ ካውና ንሱ ጋዜጠኛ ከም ዘይኮነ አክቲቪስት ከም ዝሆነ ማለት which is fine in that ዝጸገም ይብሉን ግን ኤርሳት ሚዲያ ስለዝሆነ ጋዜጠኛታት ዘለዋ ተረዲ ስለዚህ እቲ ኣብ ኤርሳት ክትመጽ ከለኻስ ከም ጋዜጠኛ ኮይንካ ክትሰርም ተዘይኪልካ ከሸግረካይ ማለት ስለዚህ ቦርዱን has been actually very gently ንነውሂና ማዕዳታት ምኽርታት ሓበሬታታት ንብኔና ማለት ስለዚህ ናይ ራኢ ፍልል ያለው ማለት እዩ ስለዚህ እቲ ከባእሰናው ናይ ክሉ ናይ ራኢ ፍልል ንራሊካ ጅንስኻ ናይ ሬዲዮ ኤረና ዘቀመጠቶ ራኢ ምስትናትካ አራያ ገለመለ ብዙ ሆነ ይሁን ምክንያት ንባሎ ዘይከድን ተርኩ ኖ ኤረናስ ከፍርሳይ ኻይት ብለኒኻ ክትለቅ ራይ ዘለካ ማሰላም አይልካ አነስ በቃ ዚያ ተማማላኔ ካልቦታ ኸይዴ ምስናተይ ዝሰማማ ኸይዴ ኻትብልምበር ነዛት ካል ከፍርሳይ በሽ ከማን ብዙ ዋጋ ዝኸፈልካላ አብታናት ካል ክስታይስ ከም ዝበልካዮ ሄኖክ ፌስ ና ኤረሳት ኮሙና ሆኖ ብሎ because you are the face of this organization you have to be very careful the burden is high abnat kat ዘሎ ጾር አብዩ ምክንያቱ ገጽ ናዛት ካል ስለዝሆን ካንዳብና ማልታዊና ናአዳን አክብሮትን ተመክብለካይ ህጂ ኣብቲ ሳይምስ ኮነ ናይ ሄኖክ ስዕል እንዳገብሩ ዝንገረው ማህዋትናሲ we stand with ሄኖክ ይብሉ ማለት አና ማንታይ ብሎ መስለካ I stand with ሄኖክ more you know I mean እዚኦም ኩሎም ንሄኖክ ካብዝ ቦርድ ንላዓሊ ብፍላይ ካባይ ንላዓሊ of course መስድሮ ወዳደር አይክልኒ ንሄኖክ ሃሌሉ ኢሉ ሃሆ ዝብል ንራሊ ኣብ ሶሻል ሚዲያ ሓሳብ ጥራይ ክብሎ ዝኽእል because ምስ ሄኖክ እንታይ መክብለካይ ከማንታይ ንበሃል መስለካ I actually feel like we are a work couple ናይ ስራ ሰብ አይ ሰበይቲና ኮንህና በቃ ይሻልካ ቀጻሊና እንደዋወል ምክንያቱ ስራ ስለዘራኽበና ማለት ከምዚ አይነት ሉዙብን ሉኡምን ዝሆነ ርክብ the best ርክብይና ስለዚህ ኣብ ከም ዝክትሪው ናይ ከማንሲ ሃንደበት ይኮኑ ንክብለካ ስለዝደሩ ስለዚህ ናይ ሄኖክ ግደ ማዓልያ ዘይብሉ እዩ ንኡኻ ዝቅይሮ ዝድውኖ ነገር ከሉ አይክልኒ ህጂ ዝገብሮ ዘሎ ግን absolutely ቅቡል አይኮነን ጌጋ እዩ ዘይህጋዊ እዩ ዘይሐላፍነታዊ ስለዲ because እዚ ዝብል ምንታይ መጣ ስለዚ خبرون ስለዚ ፎቶውን ትጌጋ ተገብር ከሎ ነተጌጉ ክነግሮ ኣለኒ እጂ ዝገብሮ ዘሎ absolutely አነ ዝፈልጦ ሄኖክ እዩ ስጋብ ዝብል ኮይነ ዘለኹ ማለት እዩ ስለዚ there is nothing personal ብውልቅናሲ እንታይ መክብለካ ከምዛ ዝበልኩ ኻይ ካባይ ንላዓሊስ ካሃሊሉ ይኮኖም ዞም ታይም ዝበል ፔቲሽን ንጻሕፍሎ ገላሉ ዝሉ ነበሩ ታሶ ምክንያቱ ሄኖክ ናይ ቀርበኒ ምክንያቱ ብስራ ምስኡና ንጣፋዕ ነርና ኣብዚ ኤረሳት ተረዲኒ ሳባ ሓፍቲ ሕጂ እዛ ቴሌቪዥን ኤሪሳት ንኩሉ ህዝቢ ኤርትራ ማዕረ ኩሉ ርእቱ ዘሎ ክሳተፈላ ዝተኸፈተት
ساتلايت تلفزيوني حقي تخكل اوكي صح حجي انا كند دع زبلكو دغافنا هيقدف اوكي تفقد لي دخي اب اريسات مصي مبحبل كرع قبل اوكي هجي ريخا كوموديو ناي ميديا ناي غازطኛ ስራ كوموديو نو اي مين انا غاشان دي مسلين دي خلو لي يالو مصيغا انا منغستنا صبق سرح سرح له عدمن ودافهم ان ندمر قبل so what's wrong وصراحه there is nothing wrong with not opinion እንዲሁ ናይ ጋዜጠኛ ስራ ግን አለው መስለካ ነቲ ሕቶታት ብክብድሆ خلاله so ኢሉ ኦኬ ጽቡቅ አለ ኃይሉ ከሐልፎ ይብሉን he has to ask or she has to ask the question what do you mean by that አድና ጽቡቅ አለ ክትብል ከለካ በቁጠባ ዲው ኦሬኮ ጠባንተ ኮይኑ አብራሃለይ ፖለቲካንተ ኮይኑ አብራሃለይ በጋላንተ ኮይኑ በትህቶ you have to in fact እንታይ ይብሎ መስለካ አነ ህጂ ብሎ ሰብአይ እንተ ኮይኑ ኢሳይያስ አፈወርቅ እንደ አብኤረሳት እንጻይ ዝብሎ እዞም ጋዜጠኛታት ዝብለካ እስኪ ምጻባኹም ሞኔ ናአኹም ቃል መተት ይሃብኩም መሳኪን ኣብዚኦም ኣብ አድና ዘለው ጋዜጠኛታት ሲ አንሳ ድቃሲ መጾም ገለ ማለት እቲ ካቶ ዝደልዩም ህቶታት ካቶ ይክሉን እዮም ነፍሉ ምክንያታት ንሕና ግን ኣብ ወጻይ ንቅመጥ ዘፍርሓና ዘይብልና እስኪ ምጻ ሰብአይ እንተ ኮይኑ አብኤረሳት እንዶ ይምጻ ናትና ጋዜጠኛታት እንታይ አይነት ህቶ ከም ዝሓትዎ እዚ ሁሉ ጅምሻ ለካ ከምዚ ባጻዓበይ ነራ ሞይታ ዳቢራ ነሩ ወገላ ክብል ከሎ እሞ መንገሩዎ እሶም ኩሉ ይኮሎና ኣብ አድና ዘሎ ጋዜጠኛታት መሳኪን ንሕና ግን ከም ኩሉ ስለዚህ እሺ እሱም እንዲ ስራና እሱ ቆይ ስራና ዮናታን ሐወይ ካልንታይ ስራ አለና ስለዚህ absolutely ንሕና ሲ ክዛብ ክንዱ ምክንያቱ ንፈርሁ ሐሳብ የለን አይኮነን አይ ዘይሰርሐ አማጪ ዘይፍትሐው ዝኾነ ሐሳብ ሂዙና ሀገርና ህዝብና ዘጥፍ ዘሎ ስርዓት ይትረፍ ዝኾነ ይኹን ሐሳብ ንፈርሁ የብልና አብኤረሳት that's the motto ስልኮ መሪህናትና ንፈርሁ ዘሎ ሐሳብ የብሉን ተወዲአኳ በ2022 መስከረም ተወዲአ ዘድሊኩም መጽናዕትሳትን ብድላዋትን ዲርኩም ዝደለኩም ጋሻምጹ including the መራሕቲ ዋና መራሕቲ ዘሎ እሱ እንዲ ዘሎ ሰባይ ወላ ነው ሰባይ እንተ ኮይኑ ይምጻ ኮሚዩ ዘሎ ማለት ስለዚህ ህጂ ከምዚ አይነት ርድኢት ናይ በሐቅ ኣብ ኩልሃና ኣሎ ዲው ካለ ሕቶ እንዲው ግን ከዛብ ክንዲዚ አነ personally push ዝገብሮ ማለት because not power na erasat the loudest speaker comes ዘለና ትዛዓበየን ዝጎለህን ማይክሮፎን ከም ዘለና ክፈልጡ ሃይሊ ንህዝብና ንምንቃ ንህዝብና ንምሕያል ሃይሊ መሳና ከም ሳላ erasat ክርድኦም አነ personally ብዙ ጻዕሪ ዝገብር ማለት ስለዚህ እዚያ ተካል እዚያ ከሚዲያ ተካል ተፈሮ ሐሳብ ከም ዘይብላ ከም ክርድኦም ዘይ ምግባርና I think halafነት ነው በቦርዱ ዝብል ታይዘለኒ إذاعة إرينا صوت مستقل لإريتريا ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ሎማ ዓንቲ ምሳና ኣደ ወንበር ናይ ኤሪሳት ሳተላይት ቲቪ ዶክተር ሳባ ተስፋይ ዮሃንስ ካብ ሎስ አንጀለስ ዩናይትድ ስቴትስ ኦፍ አሜሪካ ክነግረኩም ዘለና ሓንቲ ነገር ከየዳለኹ ኣብ ሙንጎ ደዊለላ ሕራይላ ተዕለኒ ዘላ I have to give her credit ሳባ ሓፍቲ ብጣዕሚ ነለይ ክብረት ይሃበለይ ኣነንስኽን ተዛሪብና ይንፈልጥ ተረኺብና ይንፈልጥ ንመጀመርያ ግዜ ድምፂ ክሰምዖ ዘለኹ ሓቂ ሓይሽ ብዛዕባኺ ዝሰማዕክዎ ዘንበብክዎ ኩሉ ሓንቲ ናስቲ ውመን ምዃንኪ ዲክቴተር ምዃንኪ ክትእዝዝርሖም ከም ዘምለቕክዮም ንዘድልየ ክትሰግዮ ንዘይድልየ ክትገድፍዮ ከምኡ ዓይነት እዩ ከም ዝሰማዕክ ከለኹ ግን دحني غتماسم هو አሃ ከመና ካንተ ኺለስ ተስፋለን ማለት እዩ ኖ ስለምታ መስለክ እንድሕርና ዓይከት ምን ኺል ክሲ ነቲ ምስተዘለክ ናይ ዶክተር ታይትል ተረዲኽኒ ነዚ ሽግር እዚስ ገዛ ዓጺኹም ክትፈትሕዎ ዘይምኽኣልኩምስ ብጣዕሚ ኣመውራድ ኣብያትኒ ሰባሕፍተይ ብጣዕሚ ኣነ ምሳኻ ኣለኹ ዮናታን ሓወይ that's እዚ ህጂ ትብሎ ዘለሃሲ እንታይ ሞክን ገበር ተረዲኻኒ ህጂ በቃ ብድሆይ ማለት እዩ እዚ something that ንሕናሲ ቀጻሊ ንነፍስና ንነቕፈሉ ወይ ድማ not being able to find a way ህጂ ሓደ ግዜ ካንተ ለካ ከምኡ ዓይነት determination ወይ ድማ ተዝበሃል ድሌት ስለዘለና
شلل كبحال زي بلو ويد ما كجوجوسة زي بلو نجار جوسينا وشللنا كنحلف نفتن مالتي دي عبنات كباكا حق انت تسيرو ناتي حق زو سبرة بمقصعديو بمعداديو قال سامسوف تمرتك وهابو لو ترديها انها دحاراي ترت تمرتي ارقن قلن حسام قالك تقبر تخليها اتي لسن تا تمرتك انت دليا مالتي سلامنتاي مسلوكا ابا ادنا انتاي زبال عقب يا زلمه عقب زبل سبكو يسرب ادنا عبيت عدن يروم كون زيوم باتريارك ترفه مالتي زاسر سرعات وابادنا زلو عقب سلا زبالو تعقب زبالو عبيت عدي باتريارك ناي حجر كيترفه زسرلو حجرنا زلنا مالتي ስለዚ ነዚ ባህሊ እዚ ነዚ ዘይህጋውነትን ነዚ ዓገብ ዝብል ባህልና ዘፍርስ ዘበለ ሁሉ ክደርሞ ጥራሕ ይዘለ ኣነ እቲ ፕሬሲደንስ በትግርኛ እንታይ ባህል አይፈለጥኩም ከምዚ ካብኡ ንወስዶ ድሕረ ባይት ታሪክ ንገርፎ ነገር ኣገዳሲ ይብልና ሕብረተሰብና ኣገዳሲ ምክንያቱ ሳባ ተጋግያ ሎሚ እንተ ዘይዓረም ካላ ክትሻድን ያ صباحون بقيت في عفت قبره مالتي تردي خاني ስለዚህ ንሕና ኣሳይድ ለናኒ ክንጋገ ክልና ፍኩር ሰባት ስለድኹና ያራ ተባሂና ክንቀጽና ኸሊና እንደረ ኣብ ሓደ ዕላማና ተፈላለ እንተ ኮይኑ ሰላም ተባሂና ንከይድ ሰላም መንገዲ ጻዕዳ ይኩነልካ ወይ ሓፍሳይ ተባሂና ንከይድ ዘለና እምበር ክንባዕ ንቋየ ክንጸራረፍ ክንዋራረድ እባ ትካል ክነፍርስ ህግ ክነፍርስ ኣይግባእኒው ኣይ ባህልናኒው كيرو طرحنا زلنا زاتو كم زي انا تاع ماهيرونا زلو ስለዚህ بخماي كري አይደለም ምክንያቱም ዝዝሪኦ ዘለኹ ሲ መብዛሕቱ ዋይ ዘይ ተረቁ ሂጅ ንስኻው ምናልባሽ ኤርትራው ስለዝኾንካ ከም ዝኸማይ ከምኡ ይብከብ ዝኸብደክ ኣና አይን ዝኸብደና ከምኡ ኢለ ይሓስብ ምክንያቱ if things እንደር ዘይ ሓደ ክንከይድ ዘይ ካናሲ በሰላም ምፍልላይ አሎ ከምዚ ዲቮርስ ማለት you don't have to be nasty نانا تي أبلك على كم أتوقع عليه ترديخني كواحد اللي زي كذا كل الناس we are not perfect ترديخني جيجا نجبرينا of course we all do حاجة نزي ما كل لكم ناي باجت لكم ناي قلل لكم إرساسي you guys become very professional ترديخني نزي زي تكم زي مرددا كتقالي زي مخالكم سي نهي بحكي you guys shame on you نهي بحكي بلك زلو I agree with you shame on us sorry دفيركي غريبة خمز وزلخو كنا حاليوتي اسمعون صبوا على غنبه مالتي كالمو كبحال كو يكلني كالك كبحال نبا انا نكو كنا نولنا هجي انتي ما باسينا نكو كردعنا يكالن مالت انت وي سمعهم نيري اب زفانوس نيتورك زغبرو كل تابالات بورد سي I think so غيرو ما قوميت امت we are dumbfounded سغابيجي سي تي ناي بحق تي ايشو ግምታት ይዘለና ነበር እንምንታይ ኣብ ዝበጽናውን ሲ ንጹር አይኮነና ዘሎ ምክንያቱ በጣም አስደሚሙና ሳደንጽዩና ስለዘሎ ማለት ስለዚህ ክንፈቶ ዘይምኻአና ነታት ካል ስጋ ዝንቅንቅ ነታት ካል ዘቀመጠቶ ህግታት ዘፍርስ ዘይህጋው ስጉታት ዘውስድ ጸለመ مسوار هجي انا كنغركا اب لعلي نايموت مقتل تقتلا زبل زرباتات كيترفاي بروموت زغبر زلو زي نو كوميتات نوري كومي يغبرني زي ماسي انا بحكي تحزنك هم تسمع كلها جيجايو كومو اي يغبرني نسب ريتو تسمعوا አንጻሩ ሪኢቶኻ ከተቅርብ ትኽእልኻ ከምዚ ክቕተል ኣለዎ ክገረፍ ኣለዎ ርገፅ እዚ ብጣዕሚ ዘሕዝነኒ ከምኡ ክሰምዕ ከለኹ ሰሚዐዮ እንዴ ምናልባት ሳቢና ኣብዚኣ ክሓተክ ሓንቲ ነገር ቀንዲ ንስኻትኩም ክብል ከለኹ ሕጂ ንስኽን ቶም ቦርድ ተመሓለፍቲ 7 ነይሮም 6 ኮይኖም ዝበልክኒ by the way شبع بكيدو resign غيرو بعلو resign غيرو اوكي هجي تيوم بورد زياده تدانا غزتنا هيغدف سلازخوني نتي مور دفيت ناي اريسات ناب دليت فتحي قرب مستصقعتي انصارات تسو زلو زبل نزنتاي مغلص محب كله ماسي تدانا غزتنا هيغدف علوكم ديم
وأزون كابت سلامة نايتي زكايد زلو سلامة وفر نايت سلامة كوي يوناتان هاوي لا سابع حفتي سلمتها مسلك حتى كزلخو اندحر ناي كل إيرتراوي عند حريلنا إيرتراوي تدلي غدقف خيل تدلي غقام خيل تدلي وناس أخون خيل تدلي نويترال خون خيل سلازس honestly speaking أبتي بورد ناي كابزوم شديش تزلو وسي أولات وي دقفتي وي تدانا قلت ناي قدف على وديم نزيد دلاي فتح مسرح زخلو وزلو no يلا no absolutely زي absolutely مسارات زي بلو حقنات زي بلو አሉባልታዩ በቃ እዚ ተራዘረባዩ አባላት ቦርድ ኤረሳት እዚ ኤረሳት እኮ ብደለይቲ ፍትህ እኮ ቆይማ ብደለይቲ ፍትህ ኤርትራውያን ኣብ ደገ ዝነብሩ ኮይና ቆይምናያ እወ ስለዚህ እዚ ኣነት ሕቶ ከማን is just ካብ መበግስኡስ ውድቕ ማለት እዩ ከምሕቶውን ከማን ከመጽእ ከም ዝበልካዩ ካስሚር ካምፔን ይኸይድ ስለዘሎ እሱም ከም ጋዜጠኛውን ግቡእ ስለዝኾነ እምበር ዝኽእል ካና ምክንያቱ ንምንታይ መሲሉካ ሕጂ እቲ ንህና ንሶምን ዝብል ዓይነት አካይዳ እንደይ ዝኸይድ ዘሎ ኣብ ሶሻል ሚዲያ ከም ዝበልኩኻ ንሄኖ ቦርድ አንጻር ሄኖ ከም ዝኾነ እቲ ገለ ክፋል ድማ ንሄኖ ከም ዝድግፍ ገይሩ ዝቅረብ ዘሎ ካበይ ከም ደመጻፋን ክንፈልጦ ይኽና ወላት መግለጽ ተባሂሉ ከም ምክንያት ዝቀርብ ዘሎኮ ሓንቲ ቃል ከማን ነቲ ናይ ተባድና ዘሎ ስርዓት እስመራ ዝነቅፍ ዝመረቁ ይኮይት መግለጺ አነ መብዛሕትኦም ከማን ዝሰምዑ አይመስለንን ወይ ዘንበቡ አይመስለንን መግለጺ ሶኢልካ ሆሆ ከም ዝሻለካ ተሓደ ኢልወልካስ ከይስተውዓልካ ገለመለ ሳይ ምግባር ከምኡ ዓይነት ወፍሪ ተዘይ ኮይኑ እዚ ዝበሃል መሰረት ዘይብሉ ሓቅናት ዘይብሉ ውጹእ ሓሶም ረጋግጸልካ ይደሊ سابع حفتي اندحر خمت زبالكني مجمريا زي حنساب ناتي بروجرام تسمعي خيل كنمش يا اوكي تي عندنا تي كومبلين زلني ناب رادي ارنا ما هي وسخوني ترديكي هو ገንዘብ ክሰማዕ ከለኹ ከም ገለ ዘንፀጉረ ግትርትርን ዝብላ ባጀት ናይ ኤሪሳት ንስኺ ሒስኪዮ ከም ዘለኺ ብሎገር ከም ዘለኺ ኣበይ ለዋትን ሰልዲ ሳቢና ናብተን ዝነበረኦ ቦታ ኣበይ ነይረን መኒ ኣክሰስ ኣለዎ treasurer have access to bank account and the board has access to the bank account ሕጂ ብሎጌራትና ብሎግ ተገርና ዝብል ኮምታት አንቢበ ነው ኣብዚ መግለጽ ለከ ጽባሕ ንጎሴ ክንቅጽሊና ኤሪሳት ናብ ንብር ክንምለሲና እኽልክኒ ቁርብ ተስፋ ዝብቃላት ኦኬ እቲ ባጀት ከም ዝነበረሎ ማለት እዩ ሶ ካይ ጎደል ምክንያቱ ንምንታይ መሲሉካ ሕጂ ዞን ነቲ ኣፍልጦ ይብሉን ኢሎም ስለቲ ዝለዛሓሱ እንተዘይ ኮይኑ ዞም ኣሕዋትና ንሶም ዘይፈልጦ ኮይኖም ኣይኮኑን ከም ዝበልኩካ ቅድሚ ናይ ህዝቢ ናይ ዓቕሚ ሰብ ህፅረቱን ስለ ዘለና ገለ እዚ ናይ ቦርድ ጌጋውን እዩ እቲ ኩሉ ፋይናንስስ ገለ ኦፕሬሽንስ ብሙሉኡ ንሄኖክ ኣክሰስ ነይርዎ ኤሌክትራንሹ ታሕሳስ ኣነ ካብ ኩሉ እዚ ኩነታት ፀቅጢ ገይሩላይ ስለዝኾኑ ካብ ኩሉ ነጥፈታተይ ኣዕሪፈ ኣለኹ ኢሉ ብወነኑ ዕረፍቲ ምስ ወሰደ ሕጂ ኩሉ እቲ ንብረትን ገለን ሓላፍነት ቀደሙን ሕጂውን ቦርድ እዩ ግን ዘመሓድሮሱ ስለዝነበረ ሕጂ ከዓረፍቲ ይብላሎ ስለዘሎ we just secured it wait a minute ሳባ ሓፍተ ሄኖክ ባዕልዩ ዕረፍቲ ደልየ ኢሉ ጠጠው ኢሉ ስኻትኩም ኣይኮንኩም እንደው በሊልኩሞ no absolutely not yep okay yeah okay እላት እስካተን ኢሜል ጽሕፉ ኮሙ ኢሉ ኩሉ ሰብ ዝረአዩ ማለት ኢንክሉዲንግ ቶም ሰራሕተኛታት ካልኦት ሰራሕተኛታት ዘለው ቁይና ብድህሪዩና ድህር ክልተ መዓልቲ ዲዩ ገለና ነት አካውንት ሰኪዩር ጌርናዮ to make sure everything is safe you know because it's so after ዘለው then somebody has to take care of that ሕጂ እቲ ድሃራይ እላት ሽድሽተ ድማ ዝገበሩ ጸለመ ኩሉ ሰብ ዝረአዩ ማለት using the platform which is against the አንጻር ናይቲ ኤረሳት ቀይማትሉ ዘላ ዕላማ ስለደሆነ ቅድሚኡ አናውንስመንት ዝገበርዎ ንሕና በልከም ቦርድ አማኸርቲ ቦርዱን በቃ ኖ እዚ ክግበር ይብሉን ቀዳማይ ነገር ንገብሮ ዘለና ሽምግልና ይሓስዮዩ ካልኣይ ነገር ድማ
ክግበር ዘይብሉ ኢሎም ንሶምን ጽሒፎም ንሕና ጽሒፍና ኣሎ ማለት ንኡ ኩሉ ሸለል ኢሎም ገይሮሞ ቀብረ ሽድሽተ ሕጂ ሽኡ ብድህሪው that was a breaking point ተረዲሃኒ so board ንጽባሒቱ ማለት እዩ እቲ አንጻር ዝሚሽን ናይዛ ትካል ስለዚ ገበርካ ካብ ሎሚ ጀሚሩ ናይቲ አካይደ ስራሕ መዝነትካ ተለጊሱ ተባሂሉ ተሰዲዱሉ ማለት ካብ ቦርድ ደብዳቤ ስለዚህ እዚ ፍሪ ለሽድሽተ which is ለሸዋዓተ ይዝኸውን ዘሎ ማለት ስለዚህ it has nothing to do with the ናይ ባንክ ገለመለ ለስራን ሸዋዓተን ጻሪፉ ብድህሪው ዝመጸ ማለት just to make sure that the finance are secured ምክንያቱ ብድህሪውን ዘይተከፍሉ ገለመን ነይሮም ሓደ ክልተ ሰራሕተኛታት ቦርድ ከፊልዎም ኩሎም ተአተገርና ኩሎም ከም ተከፍሉ ነገሮና ገሊኦም ክልተ ሰለስተ ወሪ ቀዲሞም ከም ተከፍሉ ነገሮምና ማለት ስለዚህ እዚ ተሐጊሩ ገለ ዝባል እቲ መገዛባ ቦት እዩ ዘሎ ምክንያቱ በትቦኡ ስለተካሄደ ዛት ካልሲ በትገንዘብ ያተካሄደ በሰብ ተዋጽኦን በትንረክቦ ግራንትን ማለት ኦኬ ነቲ ጽሑፍ ዝወጽ ዘሎ ካብኡም ቢቢኤ ዝሓተክ ዘሎ ሰብ ክፈልጦ ዝደሊ ኦኬ አቃ ኖ ፕሊዝ ዱ ኦኬ ሕጂ ሳባ ሓፍተይ ነዚ ተጋጢሙ ዘሎ ሽግር ንምፍታሕ ተጻሒፍና ጽሒፎምልና መሊስና ኣሎም ኢሜል ሰዲዶም ዓጽዮምና ኮምታት ከምዚ ምሻለክ ምስ ሓደ ጓና ኢኻ ትጻሓፍ ክትራኸቡ ኾፍ ክትብሉ ዕድመ ተጋባቢርኩም ኮምታት መደብ ኣለኩም ዶ already ኮካሙ እዚያ ሳይ ነገር ኳን ከይካውን በሪ እዚ ህድታት በቃ አንተ ዘይወርድኩም አይንሰርህኒና ኢሎም አድማ ገለምስ ገበሩ ድህር እለት 30 ማለት እዩ እለት 30 በአካል ረኺብናዮም ሰሚዕናዮም ክንመለሶም አምስት ተዘራሪብና በዛባ ዝበሉና ነቀፌታ ይሁን ኩሉ መስባው በድህሪው ሓደ ማለት ከላይ ማለት ሳልሳይ ማለት በቃ አልቲማት እንታይ ዝባል ክስታይ ሰዓታት እናታብካ በዚህ ሰዓት እንተ ዘይገርኩም ከምዛ ክንገብርና በዚያን ከማኾይና ማለት ዳሃራይ መስራዕናዮ maybe ሞንጎኛ ከድልልና አማኸርትለው ዝተካል ኢንፋክት አፕቲና ህገደን ብናይዛ ተካሉን አድቫይዘሪ ቦርድ ማከርቲ ቦርድ ዝባሃሉ ለው ኖኦም አዲም ክሳይገናዮ ማለት አዋፊርናዮ ዝኹነታት ከም ዘሎ ስለዚ ነዚ ኩነታት ክትህግዙ ኢልና ሓላፍነት ይብናዮም ንሶም ስጋብጂ ይሰሩላ ስፔሲፊክ ስጋብጂ ይጽዕሩለው ንህና ወጥፋለና ማለት እዩ ስለዚ ብኾሙ ምክንያት ርክባት ነይሩ በክልት ሸነኽ ብቦርድን በቲዮም አድማ ዘለው ህዋትና ሰራሕተኛታት የረሳት ከመይ ስምዒት ኣለክ ተስፋ ኣለክ ዶ in terms ብሉ አሜሪካን I'm cautiously optimist ምክንያት cautiously optimist ንምንታይ መሲሉካ ምክንያቱ በለት ስራ ዝገበርዎ ካ ንሶም ብኦም እዩ ዝመጽእ for the third time unauthorized ዝሆነ ወይ ድማ ፍቃድ ዘይብሉ ፈነወ ናይ ርሳት ፕላትፎርም ዝግበር ዘሎ አሁን ታይሎም ኩሉ ርክብና ምዝ ጉጅለ 4 ኖ ሞር ቦርድና ይብሉናንም ዘለው ጉጅለ 4 ዘለው ኩሉ ርክብና በቲኽና ኣለና ኢሎም ተዛሪቦ ሕጂ ብድህ ዝመጽእ ዝሆነ ይኹን ኔጎሽዬሽን or mediation ክህሉ ይክእልን እዩ you know this is very simple fact ዝሆነ ምክንያቱ goodwill የለን ማለት እዩ ሰናይ ተበግሶ ሌት በክልት ካሸነክ ኸውን ዘሎ እንደራብ ሽምግልና ናብ ታይ ኔጎሽዬሽን ክታአቱ خلها ወንታይ መስለክ ሳቢን ሓፍተይ እቲ ማዕጾ እንደተዓጽዩ at least ፊኒስትራ ኦርብ ክፍታ ቢልካት ጎድፎለካ ተረዲኽነ they has to be always ስለዚህ ከምዚ ስለዝበሉና ከምዚ ዓጽዩ ገለ እንድሕር ኮይኑ ናብ ጽቡቕ ነገር ዘምርሕ አይኮነን ከምዚ ንዓይ ዝርዳእኒ ማለት እዩ እወ ሕጂ ካሙ ኢሎም ከለውሲ ኖርማሊ that's the end of conversation እኮ ካሙ እንታይ ሉካ ተሰብ ምሳኻ ዘለኒ ርክብ ቆሪጽ ኣለኹ እንታይ ሉካ ተወዲኣ ማለት እዩ this reality ማለት እዩ ግን ኮንክነሶም ዞም አድቫይዘሪ ቦርድ ስጋብጂ ይፍቱን እዮም ዘለው ማለት እዩ ስለዚህ ንህናውን we're still working with them ሶም እንሰርሃልና ነዚ ጉዳይ ከንፈትሆን በሰላማዊ መንገድን በጽቡቕን ካኩዳ ነዞም ሕጂ ካብ ሳተላይት ቴሌቪዥን ኤርትራ ኤሪሳት ተፈልዮም ዘለው ተኣልዮም ዘለው እስከ መልእኽቲ መሓላልፍሎም ተዝብለክስ እንታይ ክትብልዮም ምደለኺ አበይ ዘለው አድና ዘለው ማለት ካሊ ወላቶም እቶም መሳርሕትኺ እቶም ምሳኽ ነበሩ
Oh, absolutely. Well, actually, I think, thank you for that. صبقتي. تمبزحتهم أب إرسات زلهم سرحتنياتات. أيام حالاتنتون بورد كوستو زلون تايو. إتناي بورد حالاتنت، جدا ناي بورد، مزنت ناي بورد. كم زوج بعكم. كتفلتو زي مخالنا ناسنا حالاتنت ناسنا دخمت مخانو خابزي عفت بات قبلا دلي مالت دخمتنا. معناتو تركبنا structure نايتا تكال structure تبورد مس أكايد سرها يركبو تأكايد سرها يناي زخونة يكون نايتي سرحتنياتات نا بورد زمز ترعاني يكون حبريتها يكون قال كابانا خواسيدو نابهم فجس بخما بتاع structure بحنا رئون سلنا برنا بخما كمتي زقبعنا نوعهم ببول كدينا ببستايدنا جينا زي مقبارنا الساون هجيزي واقع تختلنا لا مالتي بخمو مخنيات ما تناي مزنت ناي بورد تزل على سلطان زلو نزات كال زكايدا ناي هقاون ناي فاينانساون زل على حالاتنا زلو نسرحتنيات زقوصر نسرحتنيات زخفل نسرحتنيات زكلاخل بورد مخانو اي فلطون مالتي سلازي بخمو مخنيات هجيتي كمزتات كفتر كلو نتحقف تفلالي صقما كقاطم كلو نبتحده كتوزاوزو نتي زي فلط سب نبوري مالتي سلازي زوم قاليوم حواتنا نزك ستاي تزل على سلطان مني زلو عيناي هقاوي عيناي زي هقاون سلا داي فلطو اب استفلالي شنك خوينم كلو سلازي خلو كن اب زقو هاليوم كن نتي ناب سرح ناي سرح دليتهم كم زلو نطفات كم يكونوا سلا دفلط انا أبزلوا وقصانه يرسال دماء زبرت أتنزح حيلة كوينا كلها نادمة تدوب سرحنا حلافنتنا كدنا كله فلتنا بنصورة كايدا كنقصلا مخانا منم طرطري بالله سلازي أرجوكم ترحم فليس كبلهم زدلي كبرات هذا تلتمد مسانا حفتنا دكتور سابا تسفاي يوهنس كابلوس أنجلس أدوم برناي إريسا ساتلايت تلفزيون إرترا زلا سابا حفتي بزي مدلاوي دوي للكي فقادنيا خوين كبز مسانا قريبكي بزعبا هلو كونتات إريسات كتزارب دلوت مخانك بتعمي زمسكنا كنز حقوسن تسفا قبرا بقربا قزيت صبوك نسمع تنفتوان نفكران تلفزيون إرترا إريسات نبتنو بورتا مليسا سرحا خطكتسل and wish you all the best منال بات قلز رسعكو تولو بوغانيك توليو تدلين تحرار لغوين غا تا مايكروفون نباخي قدفاء سابا حفتي بشم كلهم تختاتلتي دمس رادي إرنانا دالوتان كا كبرتها باللي دكتوري Thank you very much يعني اللي عنون يوناتان هاوي بتعمي مسكن مخناتو بزح ساون تناتكم شنغ نايبورد شنغ هاي سمعنا نسقيلكم قالان دابلا زشاقلن زحاتف زنبرون نخمزي ناي تبورد شنغون ولا بخلو قوانت زينا بخافيلوك تسمعهم وعجر كاس لزفكر كالي خمسكنا كايدلي جن عجونا خبل ليز دلي هزبنا جن انتاي كبل كايدلي نفسه كفناسي نهجن هجاونتن نفتحن نديمقراسين نلوطن نقالس كابحالنا في ازي نبلو زلما قالسسي نابعدنا كيوسنا مجمرنا نهدنا نجمرو انا باكاي جمرو صحاباي تجمر مالتي سلازي انا تاب غبراويت زخونت اكايدا هجن هجاونتن اسرارها كنملس زنا اوغانا زلوا حضرات معراب كا زهابانا زيغنتاوي ناصنتن ديمقراسينا لمونو نو خا اسكن نلمامدو نطقملو كبل يدل مخناتو امين ابزبنا از ايرخبن زعدل مون نحنا كن ابزيا تلماميدنايو تلابيسنايو تصنحنا ابعدنا مسكناها نتي زحاشه هبرتسبن حجرن كنقبر بعلتي مول تسفاي موني يا امله